ڪر ڪا واهر مرشد رهبر، ڪر ڪا واهر مرشد رهبر، عرض غلامن آندا ٿئي ها، عرض غلامن آندا ٿئي، عرض غلامن آندا ٿئي، ڪر ڪا واهر آغا، ڪر ڪا واهر مرشد رهبر، ڪر ڪا واهر مرشد رهبر، عرض غلامن آندا ٿئي ها، عرض غلامن آندا ٿئي، ڪر ڪا واهر مرشد رهبر، ڪر ڪا واهر. هٿ مٿي کڻي چئو سبحان الله. دوستو ماشاءالله سفر ته سائين بادشاهه ڪري آيا آهن پر محسوس ائين ٿو ٿئي توهان سڄي ڏينهن جا ٿڪل آهيو. ائين نه مرشدن جي زيارت به ڪيو هٿ مٿي کڻي سبحان الله به چئو. اها ٿڪل سبحان الله نه زور سان چئو سبحان الله. آغا ڪر ڪا واهر مرشد رهبر عرض غلامن آندا ٿئي گا عرض غلامن آندا ٿئي ڪر ڪا واهر. او ذري ذري ۾ زاري منهنجي ميهر شام آهيان تنهنجي ها ها ذري ذري ۾ زاري منهنجي سائين ميهر شام آهيان تنهنجي حال ڏکيا هيڪاندا ٿئي حال ڏکيا هيڪاندا ٿئي ها حال ڏکيا هيڪاندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر مرشد رهبر عرض غلامن آندا ٿئي ها عرض غلامن آندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر. هٿ مٿي کڻي چئو سبحان الله. او خدا ڏني ٿئي شاهن شاهي. جي ڳالهه سچي آ ته چئو سبحان الله. آغا خدا ڏني ٿئي شاهن شاهي رهبر ڪر ڪا رمز روائي رهبر ڪر ڪا رمز روائي ناز سمورا ٺهندا ٿئي گا ناز سمورا ٺهندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر مرشد رهبر عرض غلامن آندا ٿئي گا عرض غلامن آندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر. سائين تون آ ڪامل پير اسان جو اهنج مٽائي ڪر ڪم سهنجو. جيڪي مرشد ۾ پڪ آهي اهو چوي سبحان الله. آغا تون آ ڪامل پير اسان جو اهنج مٽائي ڪر ڪم سهنجو اهنج مٽائي ڪر ڪم سهنجو. وڃون غمن کان واندا ٿي ها وڃون غمن کان واندا ٿي وڃون غمن کان واندا ٿي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر مرشد رهبر عرض غلامن آندا ٿئي ها عرض غلامن آندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر. آغا جڏهن سڪندر تو در آيو جڏهن سڪندر تو در آيو مور نه تو خالي موٽايو مور نه تو خالي موٽايو فيض دريا پيا وهندا ٿئي ها فيض دريا پيا وهندا ٿئي ڪر ڪا واهر مرشد رهبر ڪر ڪا واهر. علي علي چوندا سي ڪيئن مڙندا سي. نعري حيدري. آغا علي علي چوندا سي ڪيئن مڙندا سي. حيدر حق جو امام اسان جو حيدر حق جو امام حيدر حق جو امام اسان جو حيدر حق جو امام. جلدي کان جان ڇڏائي وري هڪڙو ٻيو. پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سائين ميهر شاهه پيارا تنهنجا جر جهنگ ۾ هن نعرا. هٿ مٿي کڻي چئو ڀيٽ. تاج دستگير. ها سائين ميگهر شاهه پيارا، تنهنجا جر جنگ ۾ گن نعرا. سائين ميگهر شاهه پيارا، تنهنجا جر جنگ ۾ گن نعرا. درگاهه هوندئي سدا دائم، سائين ڊٻ ميگهر شاهه وارا. سائين ميگهر شاهه پيارا، تنهنجا جر جنگ ۾ گن نعرا. سائين ميگهر شاهه پيارا. هي سفر سڄي جماعت توهان سان گڏ خوش آهيو سڀ خير آ الله سائين توهان کي وڌائيندو هي سلسلو سالو سال سلسلي جو هجڻ جو مقصد صرف اهو هوندو آ ته توهان کي اهي شي جيڪي اسان مٿان فرض آهن اسان اوهان تائين ڪي هدايتون درگاهه طرفان پڄايون سائين وڏي جن جون ۽ درگاهه کان وٺي اهو سلسلو هلي پيو اهو سلسلو اهو ئي آهي ته توهان اسان انسان مٿان فرض آهي نماز نماز اها شيء آهي جنهن جي ڪا به معافي نه آهي خاص طور تي پنهنجي پاڻ ۾ اهو طئي ڪري ڇڏيو ته اهو پنج وقت جيڪو خدا اوهان کي ياد ڪري ٿو پنهنجي طرف گهرائي ٿو چئي ٿو ته منهنجي طرف اچ پنهنجي خاطر پنهنجي فلاح خاطر پنهنجي ڀلائي خاطر ضروري آهي ته اوهان نماز پڙهو جيڪي احڪامات الله تعالي پنهنجي قرآن شريف ۾ ۽ اسان کي حديثون شريف ٻڌايون ويون آهن انهن طريقن سان پنهنجي زندگي کي گذاريو خاص طور تي جنهن وٽ به قرآن شريف پڙهو اگر قرآن شريف پڙهي نٿا سگهو ته ٻڌو صرف عربي ۾ ٻڌي پڙهي ان کي ائين نه سمجهو ته ڇو جو عربي ۾ ئي نازل ٿيو آهي ته عربي ۾ ئي پڙهڻو آهي. پڙهڻو يقينن ان ۾ به آهي ليڪن ان جو مطلب ضرور پڙهو. جڏهن توهان قرآن شريف کي پڙهندو ته ان ۾ ڪافي توهان کي آسانيون پيدا ٿينديون زندگي کي هلائڻ ۾ ۽ ان ۾ ڪافي توهان کي رستا نظر ايندا. اڄ جيڪو به ڪجهه مسئلا مسائل انتشار ڦهليل آهن اهي صرف انهي ڪري ئي ڦهليل آهن ڇو جو اسان پنهنجي اسلام مذهب کان پري ٿا ٿيندا وڃون. اسان وساري ڇڏيو آهي جيڪي حديثون جيڪي جيڪي سفر جي طريقه ڪار سان اسان کي پنهنجي سهڻي نبي مصطفيٰ صلي الله عليه وسلم فرمان ڪيو آهي ته جنهن طريقي سان توهان کي هلڻ کپي جنهن طريقي سان توهان کي پاڙي وارن جو خيال ڪرڻ کپي جنهن طريقي سان توهان کي پنهنجي مٽن مائٽن جو خيال ڪرڻ کپي پنهنجي پيء ماء جو ادب ڪرڻ کپي. توهان کي اگر جنت هتي ۽ مٿي به کپي ته پهريون ادب آهي پنهنجي پيء ماء جو. پيء ماء کان مٿي ڪا به دعا ڪنهن جي به قبول ڪونهي ٿيڻي، پهرين پيء ماء جي دعا قبول ٿيندي. توهان کي آئون ٻڌائيندو هلان ته حضور سائين جن جي جڏهن والده انتقال ڪيو ته 6 سالن جا هيا. ليڪن جڏهن انهن وٽ نبوت ٿي يا ڪو به وقت آيو ته راتو رات سائين جن پنهنجي امڙ جي لاء روئيندا هيا ڇو جو چوندا هئا هو منهنجي اها منهنجي لاء دعا گهري ڇو جو جڏهن انهن ئي اهو چيو ته اسان سڀنين مٿان به فرض آهي پنهنجي ماء پيء جي عزت ڪرڻ انهن جو احترام ڪرڻ الله سائين ڪندو ته اوهان سڀ انهن شين تي جيڪو اسان کي هدايتون مليل آهن انهن تي عمل ڪندؤ ۽ اسان پنهنجي زندگي حضور صلي الله عليه وسلم جي نقش قدم تي هلي ۽ اسلام جي طرف راغب ٿي ڪري ۽ اسان هتي به سرخرو ٿينداسين ۽ مٿي به سرخرو ٿينداسين. هي سڄي جيڪي زندگي اسان گذاري رهيا آهيون اها هڪڙي آزمائش اٿو. هن آزمائش ۾ اوهان کي الله سائين ڏک به ڏيندو، سک به ڏيندو، پئسو به ڏيندو، ڪڏهن نه به ڏيندو. ليڪن پوء انهي آزمائش مان ئي اوهان ۽ اسان کي نڪرڻو آهي. انهي آزمائشن کي ئي ڪراس ڪري انهي مقام تي اچڻو آهي ته الله سائين جي سامهون اسان سرخرو ٿي سگهون، انهي جي سامهون اهو پيش ٿي سگهون ته ڏسو اسان الله سائين جيئن توهان جهڙي به حال ۾ رکيو اسان خوش هياسين، اسان تنهنجي عبادت ڪئي سين، تنهنجي سامهون سجدو ڪيوسين. انهي ڪري ضروري آهي ته هي پنج وقت جيڪي نماز جا آهن اهي پنهنجي مٿان طئي ڪري ڇڏيو. پنج ئي وقت نماز پڙهو، الله تعاليٰ کان دعا گهرو، خدا چوي ٿو، آئون توهان جي انهي نس کان به ويجهو آهيان، جيڪي تمام نازڪ نس آهي، انهي نس کان به تمام ويجهو آهيان، ليڪن صرف اهو آهي جو مون کان گهرو، اگر توهان. جيسين تائين توهان ماشاء الله سڀ هتي زميندار ماڻهو ويٺا آهيو، جيسين تائين سيٺ ڏي ويندو اهو نه چوندو ته بابا تون مون کي ڀاڻ ڏي ته هو ڀاڻ ته ڪونه ڏيندو نه. يقينن اهو چوندو ته مون وٽ آيو ئي ڪونهي. ته خدا جو به سلسلو اهو ئي آهي. الله سائين به توهان کي اهو پنج وقت جيڪو گهرائي ٿو چوي ٿو ته توهان مون وٽ اچو. اچو منهنجي طرف عبادت ڪيو ته پوء ڏسو آئون به توهان جي طرف راغب ٿيندس. اوهان کي پوء آئون به ڏسو ته ڪيئن ٿو توهان هڪڙي دفعا گهرندؤ آئون توهان کي سو دفعا ڏيندس. ليڪن اهو هڪڙي دفعا گهرڻ ضرور سکو. انشاء الله الله سائين ڪندو. اسان جا سائين مرشد ڪامل آهن. سائين مرشد مهر شاهه بادشاهه جن اسان جا اتي دعاگو رهندا. اسان مٿان توهان مٿان انشاء الله اسان جا. ڀاڳ ڀلارا ٿيندا، جيڪي ڏکيائيون آهن اهي دور ٿينديون، سک ايندا، خوشيون ڏسنداسين انشاء الله گڏ، جيڪي به دل جا مقصد آهن اهي انشاء الله پورا ٿيندا. تنهنجا جر جڳ ۾ گن نعرا، درگاهه هوندئي سدا دائم، درگاهه هوندئي سدا دائم، سائين ڊرپ ۾ غر شاهه وارا، درگاهه هوندئي سدا دائم، سائين. ڊرپ ۾ غر شاهه وارا چئو سبحان الله. او سالي جيڪي به آهن ايندا ٻيڙا پار ٿي تن جا هن ويندا. او سالي جيڪي به آهن ايندا او ٻيڙا پار ٿي تن جا هن ويندا. آيو خاص خدا جا پيارا آيو خاص خدا جا پيارا تنهنجا جر جڳ ۾ گل نعرا آيو خاص خدا جا پيارا تنهنجا جر جڳ ۾ گل نعرا درگاهه هوندئي سدا دائم سائين ڊرٻ ۾ غر شاهه وارا درگاهه هوندئي سدا قائم سائين ڊرٻ ۾ غر شاهه وارا چئو سبحان الله سائين فيض اوهان جو جاري آ ها سائين فيض اوهان جو جاري آ ونڊ وٺندي دنيا ساري آ سائين فيض اوهان جو جاري آ او ونڊ وٺندي دنيا ساري آ آيو خاص خدا جا پيارا تنهنجا جر جڳ ۾ گل نعرا آيو خاص خدا جا پيارا تنهنجا جر جڳ ۾ گل نعرا درگاهه وسئي منهنجا سائين سائين ڊرپ ۾ غر شاهه وارا درگاهه هوندئي سدا دائم سائين ڊرپ ميهر شاهه وارا سائين ميهر شاهه پيارا تنهنجا جر جڳ ۾ گن نعرا درگاهه هوندئي سدا دائم سائين ڊرپ ميهر شاهه وارا درگاهه هوندئي سدا دائم سائين ڊرپ ميهر شاهه وارا. جيئي شاهه جيئي بچل شاهه جيئي روشن شاهه جيئي عباس شاهه جيئي راجا شاهه جيئي حسين شاهه منهنجو پير منهنجو پير دستگير دستگير تنهنجو پير منهنجو پير دستگير دستگير. ناز شريف ته هڪ ٿئي نه ته پوء وري اڳتي سلسلي کي وري قائم رکون. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سڀئي عشق محبت سان ملي جلي ڪري پڙهايو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. گهڻن جا دلبر هتي به هوندا گهڻن جا دلبر. هتي به هوندا اسان جو دلبر مديني ۾ آ. چئو سبحان الله. گهڻن جا دلبر هتي به هوندا، گهڻن جا دلبر هتي به هوندا، اسان جو دلبر مديني ۾ آ. اسان جو هادي، اسان جو حامي، حضور انور مديني ۾ آ. گهڻن جا دلبر هتي به هوندا، گهڻن جا دلبر هتي به هوندا، اسان جو دلبر مديني ۾ آ. ڪيو تياري هلون مديني، دعا به ٿيندي دوا به ٿيندي. چئو سبحان الله. ڪيو تياري هلون مديني، دعا به ٿيندي دوا به ٿيندي، جيڪا بيمارن جي لاءِ شفا آ، سا آب ڪوثر مديني ۾ آ. گهڻن جا دلبر هتي به هوندا، اسان جو دلبر مديني ۾ آ. ڪيڏي ته آ خوش نصيب ڌرتي عرب ملڪ جي، الحمدلله. ڪيڏي ته آ خوش نصيب ڌرتي عرب ملڪ جي، الحمدلله. چميا قدم جنهن نبيءَ منهنجي جا، اهو پٿر به مديني ۾ آ. گهڻن جا دلبر هتي به هوندا، اسان جو دلبر مديني ۾ آ. چئو سبحان الله. جنت اسان تو ڏٺي ته ناهي، جنت ۾ ڇا آهي الله ڄاڻي. جنت اسان تو ڏٺي ته ناهي، جنت ۾ ڇا آهي الله ڄاڻي، مگر مدينو اسان ڏٺو آ، جنت جو منظر مديني ۾ آ. گهڻن جا دلبر هتي به هوندا، گهڻن جا دلبر هتي به هوندا، اسان جو دلبر مديني ۾ آ. اسان جو دلبر مديني ۾ آ. جڏهن پاڻ ڍڙو ڪرايو اچان. اسان جي توهان پروگرام چينج ڪري. دعا گهران. هلي آندي هئي. بابا. هيء سائين سسئيء سان تشويش نه ڪرائي. ننڍڙي سسئي هوندي. اهو سرا جو هوا ڇو اتي ئي پوء هوا ٿورو اڳيان پري ٿيو. ٻاهر وڃو نه بس ٻاهر وڃو نه. لڳي ٿي ته ائين لڳي ٿي توهان لڳي ٿي هاڻي. ها. ممتليا ماڻا. Sampai nih. سائين جيڪي بي اولادي اولاد آهن سڀ نشانيون آهن. ڪنهن کي نه ڪنهن کي ڪا نه ڪا نشاني آئي آهي. 10 منٽ ۾ اهو پڇي سائين واندا. نہیں۔ جواب ابي مسكر شدي كذا دادا مسكر غير اوكي کی بھرا بھرا نہیں۔ پتھر ہے گھٹنا۔ پراڻي تصوير. ها شادي. ها لکيل آهي. दुआ कराना लेकिन खाते रह जा पानी डाल के है मेहमान पानी पिला। ठीक। घुरायो मदीने हिन ई साल प्यारा, घुरायो मदीने हिन ई साल प्यारा। कयो कुर्ब हीणो, कयो कुर्ब हीणो, ॾिसी हाल सारा। घुरायो मदीने हिन ई साल प्यारा, घुरायो मदीने हिन ई साल प्यारा। ॾिसाने दिलबर अव्हां जो अची मां, ॾिसाने दिलबर अव्हां जो अची मां, अव्हां ई त आयो, अव्हां ई त आयो, दिलनि जा सहारा। घुरायो मदीने हिन ई साल प्यारा, घुरायो मदीने हिन ई साल प्यारा। वॾा कुर्ब थींदा मदीने अचण सां, वॾा कुर्ब थींदा मदीने अचण सां। कया रोज़ रोई, कया रोज़ रोई, पियो थो पुकारियां। घुरायो मदीने हिन ई साल प्यारा, घुरायो मदीने हिन ई साल प्यारा। हिते दर्द दिल खे वकोड़े विया आहिनि, हिते दर्द दिल खे वकोड़े विया आहिनि। मुंहिंजे मन जमेटे, मुंहिंजे मन जमेटे, छॾियो ही मुजारा। घुरायो मदीने हिन ई साल प्यारा, घुरायो मदीने हिन ई साल प्यारा। पिया आबे ज़मज़म अचनि ॾींहं अहिड़ा। چاهيان محمد جو جبرائيل امين آهي. هي نور محمد مان ڪائنات ٺاهي آهي. هي نور محمد مان ڪائنات ٺاهي آهي. هي نور محمد مان ڪائنات ٺاهي آهي. ڪڍي به هن کي ڏيکاريو. محمد مان ڪائنات ٺاهي آهي. هي منهنجي زبان آهي، شاهه شان محمد جو جبرائيل امين آهي. دربار محمد جو پيءُ ماءُ قيامت ۾ سڀ دوست ڌڪاريندا. پيءُ ماءُ قيامت ۾ سڀ دوست ڌڪاريندا. انهي مهل اٿي ٿيندو هر آن محمد جو. هي منهنجي زبان آهي، شاهه شان محمد جو جبرائيل امين آهي. دربار थोड़ा गस्त जोड़ बाबू बनाई दे थोड़ा से आवन। हवा पक्के में था। ভাই সময় হয় না, দুটি आराम लाल बाबा, आराम लाल। साइड। पट्टे ती नाही ना थोडं अबू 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 मैदान मैदान पानी देना। चश्मो तव्हां वठंदो, चश्मो हूंदो कंहिं जी जी साफ़ कमु करे। बिलाल सदियत जो खुदा ॾिनी अथई शागल शाही रहबर कर का रमज़र बाई रहबर कर का रमज़र बाई नाज़ समूरा ठहंदा अथई नाज़ समूरा ठहंदा अथई कर का बागर मुर्शिद रहबर कर का बागर मुर्शिद रहबर अर्ज़ गुलामल आदा अथई अर्ज़ गुलामल आदा अथई कर का बागर मुर्शिद रहबर कर का बागर साईं तूं कामिल पीर असांजो अहज मिटाए कर कम संजो। सुभान अल्लाह। मुर्शिद में पक्का है वो चवे सुभान अल्लाह। तूं कामिल पीर असांजो अहज मिटाए कर कम संजो अहज मिटाए कर कम संजो वञो कमन खां बांदा थी खां वञो बांदा थी वञो कमन खां बांदा थी कर का बागर मुर्शिद रहबर कर का बागर मुर्शिद रहबर अर्ज़ गुलामल आंदा तई गा अर्ज़ गुलामल आंदा तई कर का बागर मुर्शिद रहबर कर का बागर। आगा जॾहिं सिकंदर तो दर आयो जॾहिं सिकंदर तो दर आयो मूर न तो खाली मोटायो मूर न तो खाली मोटायो फैज़ दरिया पिया बहंदा अथई सुभान अल्लाह। दरिया पिया बहंदा अथई कर का बागर मुर्शिद रहबर कर का बागर अली अली चवंदासे कीअं मुड़ंदासे हैदरी अली अली चवंदासे कीअं मुड़ंदासे हैदर हक़ जो इमाम असांजो हैदर हक़ जो इमाम असांजो हैदर हक़ जो इमाम। सुभान अल्लाह। ओ वाह वाह मदीने वाह मदीने जी बस्ती आ जंहिंमें आला हुज़ूर जी हस्ती आ। वाह वाह मदीने वाह मदीने वाह मदीने जी बस्ती आ जंहिंमें आला हुज़ूर जी हस्ती आ। ओ चौतरफ़ तो रब जो नूर वसे चौतरफ़ तो रब जो नूर वसे रब जो नूर वसे चौतरफ़ तो रब जो नूर वसे। इहा अहिड़ी त। اها اهڙي ته بلند بستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. واهه مديني، واهه مديني، واهه مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. ههڙي ٻئي هنڌ ڪي نه عبادت آ جهڙي جانب جي ته جماعت آ. ههڙي ٻئي هنڌ ڪي نه عبادت آ جهڙي جانب جي ته جماعت آ. آ سڪون وڏو نه فساد وڏو، آ سڪون وڏو نه فساد وڏو، ان ڪي هتڙي ذات پرستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. واهه مديني، واهه مديني، واهه مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. اوٿي وڻ وڻ جي ٿي ڪاٺي ڪٺي، هر ڪو ٿو حضور جو نالو وٺي. اوٿي وڻ وڻ جي ٿي ڪاٺي ڪٺي، هر ڪو ٿو حضور جو نالو وٺي. ڪي ٿا دعائون گهرن، ڪي ٿا نفل پڙهن، ڪي ٿا دعائون گهرن، ڪي ٿا نفل پڙهن. هر چهري جي مٿان چستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. باغ باغ مديني، باغ مديني، باغ مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. پر ڪي درود پڙهلي، ڪي سلام پڙهل، ڪي مٺڙي خدا جو ڪلام پڙهلي. او ڪي درود پڙهل، ڪي سلام پڙهل، ڪي مٺڙي خدا جو ڪلام پڙهل. ڪو ڪاٿي ويگي، ڪو ڪاٿي ويگي، ڪو ڪاٿي ويگي، ڪو ڪاٿي ويگي. ان ڪي زور نه زبردستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. باغ باغ مديني، باغ مديني، باغ مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. پر جهڙيون ماڙيون عاليشان اٿس، وڏو مالڪ مهربان اٿس. جهڙيون ماڙيون عاليشان اٿس، وڏو مالڪ مهربان اٿس. خود ويٺو، خود ويٺو مديني جو جوان اٿس، خود ويٺو مديني جو جوان اٿس. تڏهن هت مديني کي مستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. باغ باغ مديني، باغ مديني، باغ مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. او شاهه عبدالقادر شان لکي، محبوب جي ملڪ جو مان لکي. شاهه عبدالقادر شان لکي، محبوب جي ملڪ جو مان لکي. بس دعا خاطر لکيا مصرع مگر سڀ سوالن جي تري ڪشتي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. باغ باغ مديني، باغ مديني، باغ مديني جي وستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. چئو طرف تو رب جو نور وسي، چئو طرف تو رب جو نور وسي. اها اهڙي ته، اها اهڙي ته بلند بستي آ جنهن ۾ اعليٰ حضور جي هستي آ. پهرو جنتا پاڻي واري پاسي به پهرو آل خلاف پهرو ڪرو سائين کي به تان مڇي گهرا گهرون مان سائين کي قابو علي گوا علي گهرائي ڪنهن کي نه چيو اچي علي علي موڪلي ڏي جلدي، علي نيو موڪلي ڏي جلدي، اڳي 5 منٽ کن آء. تڪليف اسان سڄي سڀني کو آخو بہو جو نعت شريف پڙهايو ته ڪٿي اجازت ڪرڻو ماني ماني تيار هن دير দেরি লাগছে। तूं ख़ुशी वाह क्या हाल है? सब किथां आयो अॼुकल्ह? ओली बस बियो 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 अरे अरे सुन जब रख जब रखो अरे तब खुश हो तबीयत ठीक है बाबा? ڪلاڪ ويهي وري ٿورو 2 ڪلاڪ ويهي هن کي جو وري ٺاهي پڪي وئي هڪ هٿ ۾ ٽڪڙي وري شام جو وري ٻئي ڏينهن وري ٽي ڏينهن ٽڪڙي تي هلڻ اها جو هن منزل ڪئي.